جی السلام علیکم دوستو بولتا کشمیر نے نال میں عدنان الطاف اور ایک نویں ویڈیو نال حاضر ہویا تے اصلی چے ہویا کہ میں نماز پڑھی ہے بڑی نماز پڑھی فجر نی نماز پڑھی مڑی صحیح ہوں تے جلدی جلدی تھوڑا جا ناشتہ کیتا ہے تے ہن مسجد والے پاسے چھکی رہے ہوں تے مسجد ہی چلنے ہیں انشاءاللہ اس تو بعد باقی سین سارے تھوڑا شیئر کرسا ہوں تے دیش پردیش جڑے بھی اساں کی تکنے پہ پینا پرا انہاں کی اساں دی طرفوں دلی عید الفطر مبارک ہوئے تے راستے وچ انشاءاللہ مسجد ہی چلسا ایسا دا زریاب صاحب بھی موجود ہیں زریاب صاحب کیا حال ہے ٹھیک ہو ایتھا بڑی تیاری وچ بڑی لش پاشی جو ہے تے اساں جا رہے ہوں ٹائم تھوڑا جا رہیا تے مسجد ہی چلنے انشاءاللہ باقی سین ہیں جڑے او اس نال بعد ہی شیئر کرسا بالکل سارے نال مولیا خاندان نے بیتاب بادشاہ ساری ویڈیو بھی تساں تک ہو سن علی جٹ ولاگ صاحب تے علی صاحب کیا حال ہے ٹھیک ہو اللہ نا شکر ہے شے ٹھیک ہے عید کیسی گزری رہی ہے زبردست تساں نہیں بالو صاحب عید کی گزری ہے اے بالو نہیں تے ٹھیک جائے ماڑے نال والا بالو نہیں کینا ٹھیک جاسی ہاں تے اون میرے نال ٹینشن نہیں کینی سی میں سنبھال لیا اون اسا جا رہے ہیں علی بھائی کول اور تے گزرے بھی نہ گئے نہ گزرے ماشاءاللہ علی صاحب اے سوتے سو جی بھائی بالکل بسم اللہ عید مبارک جی خیر جی سوتے ہوئے ہو کوئی نہیں ضرورت جی کسی چیز ہے نہیں اسا بس ملنے واسطے آئے ہاں اسا گھروں سارا کچھ کھائے پیتا آئے ہاں بھائی خالی تساں کول خالی ملنے واسطے آئے ہاں خالی ملنے واسطے آئے ہاں بس بالو صاحب کیا حال ہے چاٹ کھاؤ نا
اي بالو بہت بڑا فین دسیا گیا انہوں نے جی بہت بڑا ہیوی ڈرائیور مبارکباد ہے جڑا تگڑا ہے خیر مبارک جی مبارک ہو ہے جی سارے بندے کی ٹھیک ہے تے باقی ہے تو اپنے ہوش ہیں دوست سارے بندے نا انجوائے کرو تے باقی چل موڈ وچ رہو دوستو اساں اس ٹائم ارون صاحب کو لائے سا اساں نال ارون صاحب نے پائی نا عدنان صاحب نال ماشاءاللہ شار وی آئی نے شار جانے جنہاں کا گلا نے انہاں نمبر منگیا سی او شار ارون صاحب عموماً مزاق کرنے رہے لیکن انہیں گھر ڈر لگ رہا ہے مزاق جناب دانی پائی گی سپیشل عید مبارک ہے جی اساں گے ایتھے کار مگر بڑی خوشی ہوئی ہے جی سارے نال ملی تا اے دانی پائی ہے اے تساں نال پیار ہے جی محبت ہے انشاءاللہ بہت جلد نئی ویڈیو نال ملاقات کر سکاں انشاءاللہ اساں نئے ویلاگز نا جی اساں اگلا نیکسٹ ویلاگز بناساں اسی جے اس نے انہاں بھائی اور نا اساں چینل نا نو وی ڈیسائیڈ کرساں انہاں نا چینل اساں بنانا ہے اور انشاءاللہ انہاں نے سپورٹ کرنی ہے انہاں کی اکھاں نا مسئلہ ہے لیکن کوشش کر سکے ان کی چینل بنائی تو دے سا ان بھائی نے لازمی سپورٹ کرنی ہے ان شاء اللہ میں نیکسٹ ولاگ ہی تصاویر دسا کہ انہوں نے چینل کا نام کیا اپنی دعا چ رکھنا یاد تو ان شاء اللہ نویں ولاگ نہ مل سکوں